ماڻهن جي مرضي آ ته مولوي دهل کڻن. ڇا کڻن؟ سائين ابا صاحب دهل. بابا مولوي قرآن پيو مٿي تي کڻي ته نبيء کي، عليء کي، وليء کي مڃون ته بابا مڙئي ائين ٿا چون، مڙئي ائين ٿا چون. هون سامهون هجي ته ٺڪا تون نالي ڪران. سمجهه آئي نه ڪونه؟ خوش نه ٿو ٿئي ته لا سٺي ڳالهه آ عالم بزرگ مڃن ٿا نه پوء به ماڻهن ۾ بگوڙا وجهڻ جي لاء مڙئي ائين ٿا چون. يار هاڻ فيصلو توهان جي هٿ ۾ آ. آئون قرآن مجيد سيني سان جي اٿو هن تي يقين توجه آهي آئون مري الله وٽ حاضر ٿيندس. آئون قرآن مجيد پنهنجي سڄي جماعت جي طرفان سيني سان لائي الله جو قسم کڻي ٿو چوان اسين سڀ نبي جا، علي جا، علي جي ٻچن جا، اولياء الله جا نوڪر آهيون، نوڪر به رهنداسين. بيشڪ. توجه آهي پر عقيدو ٻيو ٻڌ. ماء ماء ٿيندي. ڇا چيم؟ ڇا چيم؟ ادا هاڻي ٻڌ مڃبو ڪيئن؟ رڳو اها ڳالهه سمجهو. جي آئون غلط هجان تون مون کي چئو. هيڏي نهار. ماء. ابا هيڏي هيڏي. ماء. ابا ماء ماء ٿيندي نه؟ بيشڪ. چئو ابا هيڏي هيڏي نهاريو. ماء. زال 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 ٿيندي، ماء ماء ٿيندي، ڀيڻ ڀيڻ ٿيندي. سمجهو ٿا نه؟ ڌيء ڌيء ٿيندي، پيء پيء ٿيندو، چاچو چاچو ٿيندو، مامو مامو ٿيندو، ڀاء ڀاء ٿيندو. هاڻ توهان گهر ۾ وڃو، توهان کان ماء پڇا ڪري، ابا! جلسي مان ماني کائي آيو آهين؟ ها، مان کائي آيو آهيان. زال پڇا ڪري، ماني کائي آيو آهين؟ ها، مان کائي آيو آهيان. چونديس. ماء کي ته پيرن تي به ڪري پوندو، زال کي ڪرندو. ڏکيو. ماء جي ڀيڻ جي مٿي تي هٿ رکي، ادي، تو ماني کاڌي آ، گهر وڃي نه، توجه آهي نه؟ پوء زال جي مٿي هٿ رکي، ادي، ماني کاڌي اٿئي؟ چونديس. يار ايترو سوچو خدا جا ولي الله جا ٻانها اسان کي چون ٿا ته مڃن نه ٿا اسين ٿا چون بابا ماء ماء ٿيندي ڀيڻ ڀيڻ ٿيندي ڌيء ڌيء ٿيندي آئون ٿو چوان ته عقيدو هي رکو خدا جو قسم کڻي ٿو چوان عقيدو هي رکو ته نبي نبي ٿيندو ولي ولي ٿيندو صحابي صحابي ٿيندو امام امام ٿيندو رب رب ٿيندو. بيشڪ. صحابي سڀ گڏجن نبي ٿيندو؟ نه. چئو نه ٿيندو چئو چئو صحابي سڀ گڏجن نبي ٿيندا؟ ڪونه ٿيندا. ڀلا سڀ نبي گڏجن محمد مير جهڙو ڪو نبي ٿيندو؟ نه سائين. پر محمد به ته الله جو رسول آ نه محمد الله ته ڪونهي نه. بيشڪ. چئو محمد رب ته ڪونهي نه. محمد به جهوليون جهلي الله کان گهري ٿو. توجه آهي؟ توجه آهي؟ چئو ته نبي، چئو نبي نبي ٿيندو، چئو. بيشڪ نبي نبي. چئو نبي نبي ٿيندو، ولي علي علي ٿيندو، صحابي صحابي ٿيندو، امام امام ٿيندو، رب رب ٿيندو. بيشڪ. بس عقيدو اهو رکو جهڙو آهي ڪونه. باقي توهين چئو ته نه هي الله به آهن، معبود به آهن، پوڄائين به ٿا، قرآن جهلي ٿو، خود ڀٽائيء چيو آ، او سمجهو، ڀٽائي ٿو چئي ڇا کان وڃي ڇو، ٻيلي رهين ٻين جو، وٺو ڪنجڪ ڪريم جي، جڳ جو والي جو، سوکو هوندو سو، جنهن جو عشق الله سان. سبحان الله. توجه آهي؟ توجه آهي؟ واه جناب واه. سمجهه ۾ ڳالهه آئي؟ مرندؤ صحيح، قبر ۾ ضرور ايندي، پڇا ضرور ٿيندئي، مون پاڻ تان ڏورا ميار لاٿي، مون توهان کي ٻڌايو، توجه آهي؟ عقيدو اهو رکندي ته بچاء ٿيندي، نه ته ايهين نه چئجان آئون قرآن سيني سان ٿو لايان، رب آئون بي ميار آهيان. آئون بي ميار آهيان، مون تنهنجي ٻانهن کي حق ٻڌايو ته نبيء کي نبي ڪري مڃو، صحابيء کي صحابي ڪري مڃو، وليء کي ولي ڪري مڃو، رب کي رب ڪري مڃو. توجه آهي؟ توجه آهي؟ سڀ نبي خدا نه ٿيندا، صحابي خدا نه ٿيندا. توجه آهي؟ اهو عقيدو رکندي ته بابا ايمان بچندي، باقي هاڻي رکندي ٻيو عقيدو، پوء تون ڄاڻي بابا تنهنجي قبر ڇا آهي. توجه آهي؟ سمجهه ۾ آئي ڳالهه؟ اها ئي ڳالهه سڌي سمجهائيندا آهيون ته بابا مڃيندا سڀني کي آهيون پر عقيدو اهو رکو. نبي. چئو چئو نبي نبي ٿيندو. چئو نبيء کي نبي ڪڏهن مڃبو؟ نبيء کي صحابي چئبو؟ ڪونه چئبو بابا. صحابي جو درجو نبيء کان گهٽ آ، پوء آ. پهرين درجو ڪنهن جو آ؟ چئو ڏاڏي. نبين. چئو پهرين نبي، چئو پوء صحابي، پوء تابعي، تابعي معنيٰ جيڪي صحابه جا شاگرد ان کي ڏسن، پوء الله جا ولي، توجه آهي، اهي بزرگ عالم، توجه آهي با؟ ان ڪري چوندو آهيان ته بابا هيڏي نهاريو مون ڏي، نبي کي نبي ڪري مڃو، صحابي کي صحابي ڪري مڃو، امام کي امام ڪري مڃو، ولي کي ولي ڪري مڃو، تابعي کي تابعي ڪري مڃو، پر رب کي رب ڪري مڃو. بيشڪ. توجه آهي؟ سمجهه ۾ آئي ڳالهه؟ ڪهڙن کي سمجهه ۾ آئي آ؟ سڀني کي سائين. ماشاءالله. الله. وڏي مجاهد هئا.